مزن وزیر شہباز شریف مروچی امیر قطر شیخ تمیم بن حماد الثانی ءَ گوں امیری دیوان ءَ گند ءُ نند کنت۔ امیری دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گارڈ آف آنر پیش کنگ بیت۔ پاکستان ءُ قطر ءِ نیام ءَ جتا جتائیں شعبہاں گوں یک ءُ دگر ءَ ہمراہداری ءَ ترقی دئیگ ءُ دیمروئی کنگ ءِ بابت ءَ گپ تران بیت۔ مزن وزیر شہباز شریف فیفا ورلڈ کپ اسٹیڈیم ءِ دورہ ءَ ہم کنت ءُ آئی ءَ اسٹیڈیم ءِ جتا جتائیں سیکشنز ءُ آسراتیانی بابت ءَ بریفنگ ہم دئیگ بیت۔ کراچی ءِ ہورگواری ءَ سندھ ءِ جتا جتائیں دمگاں گوستگیں 24 کلاک ءَ سبک ءُ ترندیں ہورگواری ءِ رد برجاہ اِنت۔ حیدرآباد ءَ چہ درست ءَ گیشتر ہورگواری بوتگ۔ محکمہ موسمیات ءِ رپورٹ ءِ رد ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کراچی ءِ جتا جتائیں دمگاں سبکیں ءُ جاہاں ترندیں ہورگواری ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ایئرپورٹ اولڈ ایریا 4 ٹک ملی میٹر ہورگواری بوتگ۔ ٹھٹہ، بدین، حیدرآباد، ٹنڈو جام، سکرنڈ ءُ سکھر ءَ روہڑی، خیرپور، لاڑکانہ، موہنجو داڑو ءُ جیکب آباد ءَ 24 ملی میٹر ءَ بگر داں 56 ملی میٹر ہورگواری جتا جتائیں شہراں ریکارڈ کنگ بوتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ کہ کراچی ءُ آئی ءِ کر ءُ گور ءَ بوؤکیں ہورگواری ءِ اے ترندیں اسپیل باندا ہلاس بیت۔ کراچی ءَ مروچی ءُ باندا جاہے سبکیں ءُ جاہے ترندیں ہورگواری ءِ گمان اِنت۔ سردار سرفراز ءَ گوشتگ کہ دادو، لاڑکانہ، سکھر ءُ ایدگہ لہتیں شہراں ترندیں ہورگواری ءِ گمان ہست اِنت، جبکہ بلوچستان ءِ بازیں شہراں داں 26 اگست ءَ ترندیں ہورگواری ءِ گمان اِنت۔ آئی ءَ گوشتگ کہ قلعہ سیف اللہ ءُ آئی ءِ کر ءُ گور ءِ دمگاں داں 27 اگست ءَ ترندیں ہورگواری ءِ رد برجاہ بوگ ءِ گمان اِنت۔ آئی ءَ گوشتگ بالائی سندھ ءَ دنیگہ 1000 ملی میٹر ہورگواری ریکارڈ کنگ بوتگ۔ بلوچستان ءَ طوفانی ہورگواری ءَ کوئٹہ کراچی قومی شاہراہ پدا پہ ہرچ وڑیں ٹریفک ءَ بند کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر مستونگ سلطان بگٹی ءَ گوشتگ کہ لسبیلہ ڈسٹرکٹ ءَ چہ ترندیں ہورگواری ءَ مزنیں سیلابی ریلہ گوزگ ءَ اِنت ءُ ہمے سبب ءَ کوئٹہ کراچی شاہراہ پہ ہرچ وڑیں ٹریفک ءَ بند کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر مسافر کوچ، مال بردار، مزنیں گاڑی ءُ ایدگہ ہرچ وڑیں کسانیں ءُ مزنیں گاڑی سفر کنوکاں مردماں تنبیہ کتگ کہ کراچی کوئٹہ شاہراہ ءِ سرا پہ چیزے روچ ءَ وتی سفر ءَ مہتل بداراں تاکہ آ ہچ وڑیں مشکل ءُ جنجالانی آماچ مہ باں۔ آئی ءَ گوشتگ کہ ہور ءُ ہارانی سبب ءَ قومی شاہراہ سفر کنگ ءِ قابل ہم نہ اِنت۔ کوہلو ءِ دمگ ماوند ءَ لوگ ءِ دیوار کپگ ءِ سبب ءَ دو چک چیر ترتگ اَنت ءُ یک چکے بیران ءُ دومی چک گوں ٹپی جاور ءَ کشگ بوتگ۔ ٹپی بوتگیں چک اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کوہلو ءَ گوستگیں بازیں روچاں برجاہیں ہورانی سبب ءَ ہاری جاور ودی بوتگ اَنت۔ ہار ءِ آماچیں مردم جنجالانی آماچ ءُ استیں ہور ءُ ہارانی سبب ءَ تنیگت ءَ 800 ءَ گیش لوگ کپتگ اَنت۔ نصیر آباد ءِ دمگ نودال، ربی ءُ چھتر ءَ سرجم ءَ آپ ءَ اِنت، درزنانی کچ ءَ میتگ ہار ءَ تباہ کتگ اَنت۔ مہلوک وتی کمک ءَ وت وتی جان رکینگ ءَ پہریزی جاہاں شتگ اَنت۔ ڈیرہ مراد جمالی ءَ چار روچ برجاہیں ترندیں ہورانی سبب ءَ ہاری جاور ودی بوتگ اَنت۔ مہلوک ءِ گس کپتگ اَنت، مہلوک مزنیں کچے ءَ ڈن ءِ سرا کپتگ۔ کلات ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ترندیں ہورانی سبب ءَ آپ لوگانی تہا پترتگ، چریشی سبب ءَ بازیں گس کپتگ اَنت۔ یونین کونسل مکلی ءِ زمیندارانی کشار سرجم ءَ تباہ بوتگ اَنت، واٹر سپلائی ءُ ایدگہ مشینری سرجم ءَ تاوان رستگ۔ مہلوک ءِ کمک ءِ راہ چار اَنت، سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ پنجگور ءَ استیں ہورانی سبب ءَ مہلوک ہمک پڑ ءَ تاوان بوتگ، ہمے وڑ ءَ کشت ءُ کشار ءِ پڑ ہم سرجم ءَ تباہ اِنت۔ تیاریں کشار سرجم ءَ آپ ءَ برتگ ءُ پنجگور ءِ زمیندارانی انگور ءَ ہار ءَ تباہ کتگ اَنت۔ زمیندار مشکل ءُ جنجالانی آماچ۔ سبی ءِ یونین کونسل بکھرا غلام لوک ءِ ناری کور ءِ ہار آپ دیم ءَ پہ آبادی ءِ نیمگ ءَ جنزان اِنت، چریشی سبب ءَ بازیں میتگانی آپ بوہگ ءِ خطرہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہار ءِ سبب ءَ مزنیں کساسے تاوان بوتگ، مئے کشت ءُ کشار ءَ ہوار مئے لوگ ءُ جاہ تباہ بوتگ اَنت۔ کلات ءِ دمگ مصطفی آباد ءَ ترندیں ہورانی سبب ءَ بند پرشتگ ءُ بند ءِ پرشگ ءِ سبب ءَ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ سداں ایکڑ زمین ءِ کشار ءَ تاوان رستگ۔ دمگ ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ استیں ہور ءُ ہاراں مارا مزنیں کساسے تاوان رستگ۔ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ آؤکیں وہد ءَ ما شد ءُ گژنگ ءِ آماچ بوت کنیں۔ الیکشن کمیشن ءَ کراچی، ضلع ملیر ءَ ہوار حیدرآباد ءِ بلدیاتی گچینکاری معطل داشتگ ءُ کراچی ءَ ترندیں ہورانی سبب ءَ ضلع ملیر باز اثرمند اِنت۔ چریشی سبب ءَ گچینکاری بوت نہ کناں۔ ترندیں ہورانی سبب ءَ حیدرآباد آفت زدہ قرار دیگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سندھ ءِ دومی مرحلہ ءِ گچینکاریانی واستہ زوت ءَ گچینکاری کنائینگ ءِ جمعیت اسلامی ءُ پی ٹی I درخواست رد کتگ ءُ کیس گوشدارگ ءِ نیام ءَ ریمارکس دیگ بوتگ کہ الیکشن کمیشن ءَ پیسرا موسم ءِ ہرابی ءِ بہانہ کتگ ءُ گچینکاری معطل داشتگ ءُ الیکشن کمیشن ءَ سدکی داتگ کہ آ نوں پہ وہد ءَ گچینکاری کنائین اَنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اگاں اے رندی بلدیاتی گچینکاری معطل دارگ بوت تاں جماعت اسلامی مزاحمت کنت۔ 28 اگست ءَ سندھ ءِ دومی مرحلہ ءِ گچینکاری بوہگی، چریشی ءَ پیسر ہور جواز جوڑ کنگ ءُ بلدیاتی گچینکاری معطل دارگ بوتگ ءُ کراچی ءَ نوں بلدیاتی گچینکاری معطل دارگ ءِ ہچ جواز نیست اِنت۔ پاکستان تحریک انصاف چیئرمین عمران خان ءِ سروکی ءَ گل ءِ شور ءُ سلاہی دیوان، دیوان ءَ بنجاہی سرکار ءِ سرا پریشر گیش کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ پارٹی ہچ وڑ ءَ دباؤ قبول نہ کنت۔ دیوان ءَ عمران خان ءَ گوشتگ کہ دنیا ءَ دیستگ کہ پاکستانی راج گوں کئے اوشتاتگ۔ من ءَ پیسرا دباؤ ءَ اتکگیں ءُ ناں دیمتر ءَ کسے دباؤ ءَ کایاں۔